دے ڳل اچ ٻہہ پاک رووݨا ہے، جنہاں کھڑ تے ماتم کرݨا ہے، جنہاں پردہ دار ہک ٻئے دے ڳل اچ ٻہہ پاک رووݨا ہے۔ اکبر آہدے، کیڑھی لوڑ ہے؟ لوڑ تاں تیکوں ہے، لوڑ تاں تیکوں ہے، کلہی ہے، میں کوئی کلہا ہاں؟ میݙا بابا ہی نال ہے، میݙا چاچا ہی نال ہے، میݙے بھرا ہی نال ہن۔ اکبر دی بھیݨ تڑپی ہے۔ ٻہوں آکھے ظفر جو آہدے متاں کوئی لوڑ پئے ونڄے ویرݨ۔ اکبر آہدے، کیا ݙیسیں؟ بھرا کوں ݙیکھ کے آہدی ہے، ہنی ہاڑے اے در یمن والے، توں جو آکھیں میں در لہا۔ سارے سر دا ماتم کرو۔ ہنی ہاڑے در یمن والے، توں جو آکھیں میں۔ آخری لائن۔ کھڑ کے جیڑھے پئے روندے ہو، جیڑھے ٻہہ کے ٻیٹھے روندے ہو، کیا ہئی حسین دی دھی کول؟ یا در، یا برقع۔ اے سبطین دی دھی ہے، جیندے پیو کربلا اچ آکھا ہئی، پسرے ساک، برقعے دی ضمانت ݙے، اکبر معاف کرے۔ ہݨ میݙی سیݨ ایویں چادر اچ ہتھ پائے، اتاں ݙیکھ کے آہدی ہے، میں تاں سݨدی ودی ہاں چن اکبر، وچ کربل نہ پئی کفن دے۔ بھیݨ ݙیوے کیویں کفن تیکوں، توں جو آکھیں تاں میں ردا۔ بھیݨ ݙیوے، ساتھ حاضری میں رکھ سکدے۔ کیویں کفن تیکوں، توں جو آکھیں تاں میں ردا۔ چاچا سئیں، اڳلا مصرع ہی دے کوئی اوکھا ہے۔ تساں حکم ݙیو تاں اے بھیݨ دا بھرا مر ونڄے، جݙاں کفن پا کے بھرا آندا ہے، اللہ ڄاݨے بھیݨ سہرا کتھوں لے آندی۔ ایویں اکبر دی بھیݨ پتہ نہیں سہرا کیندے کول گھدا ہے، اکبر دے منہ تے سہرا رکھا ہے۔